ninka ninku sihiray yahaydi naag baa isku sihirtay oo isku qabatay oo ka soo doobodaya muuna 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 oo ka haya naagti isagu mu doon jirnaa sihir ka markaas soo geey adu ma dareemin boortu saata sihir ku sidoo ma qaan ma lagu tii naa waa lagu xiray anaga warka baahayne waxaan naga kaaga furay sidoo ogaatay ee ma ka galay adu ma doonayn madarkaagi way isad ku ogaatay bal aniga yahay xirtay garaad ma maqleysa naagtan u doobodaya ma aragtay haa soo toba arayde haa naagay walaaliyinu ba isha taariga haa oo tii ugu tiru waa ku jecel markii dambe niniga raacday jimiro feero inoo jim tayar oo asoo qorux badan tii arna waxa shiriisa miskiintii yareeday najmaahayd ku soo celbay meena taawdu ma sheegsin jirtay oo ina tan ninka la taaxay aan ku leenay ka kam naag jim bigay noo waxis miga ya kula joogay sheekada bal ayar ku yar ee jim bigay furtay naag toowada sheegsin jirnay haa maalin baa iyadoo mid jiinka ciyaaro feerooyino kaal iskala socotaan arkay haye dewaan saaxiibkii baa ugu tiriyeelkeeda isteed waa bay dafirtay baa haye ee sixirteyna way iyada ay sheegtay markii hore waxa lagu sheegay haa tee waxa maad fahmin markii hore waxa aan gaadin kuush naayil aan waxba niga bay kana maxaanay ki galay hadda ma kaaga furnaa ninka ima kama diga furasaa soo dhaana anu leeyahay waxa ka yaabanahay waxa ugu markaa na hayaabine dhageysho waxa doona saamka waxii sheego iyo hortaaniga meheradayda maalkay wax alaala iyo wax adduunka ii yaala hadda adigu tiray ugu soo horeeyay ku soo horeeyay laakiin aanu ku leeyahay na siine dhageysho aanu kaliyaato waxaan doonayaa madar oo sideedii hore ahaada madar oo madarkiisu hore ahaada oo nolosheen wadanay xiriirkayagii ayaan doonayaa soo hubanta ma aha ha tani kaana caadigiis ka dhigaya ana caadigiis ka dhigaya haye yahyadadu xigarna salaay gafuray anu lacagtaa ka warwar madiga shaksantayna wax kaaga intan ku balan qaadan ka amsayo bay war shini sawo ogahayee adu dhabal ismiirkeega daayo dayma kayna mari hawsh hawl yahay waan ka wafid wasiteeti haye dayma kayna mari yahay waa sixir oo hawl yar ma ha ku dhig niga taa dhaw markii la saaray suugta sideena dhibtay la saarmiyan siir dhib yar hadana looga qaadi karo haa hawl manamag la anaga waa dhabal ismiirkeey niga daayo waxa kuul ana dhameynayaa soo xiimo ogeli waan ku ogolahay afkaad miyuna ku ciili anuu ma hayo walaashiba minnayga ma maqlashay walaashiba chan bigay furtay ana iyada ka soo wareejinayaa oo adaa ku keenayaa maxay iga galay ma masraacda ma yimis isbaraa ana u soo xiimo ogeli war waan ku ogolahay waxa taa dhameynayaa iyo waxa iga yare iyo lacag inta ma hayo minnayga ma maqlashay ka baxtay ana dhameynayaa goor man ka warsugaa adigu adoo kalo dalusa chan bigay furtay oo iga raacday inay anuu maxay iga galay alla kana naag chan bigay furtay bisay uga fikiray war goor ma ka furasaninka ha ka furmeena naga tan ka furanaan ku niriyadu inaga daa degdega waxaan sheekh baa loo tagayaa ki ku xuray ma hal mid kale ka furi karaa yahyo kiina ana u soo qaraaco oo number faaru xidnaado maxay xal maya waxnaanaye saasho isku ogaana hawshaana dhameynaya adnaynaad waxii diidanay oo u jeeda ka baxday walaan waxba kuma diidanay ilaa booch leema dhiganay booch la dhigtay tola casirka dad dhameysan ka war bari casirka ha naa bari dhameyn may maqlaysa bari tola subaxan ku wareejinay waxa doon shu ilaa ku wareejinay sheekh in la in sharabna ma aragtay sheekh marka soo arkan uu shadhayn karaa marka soo arkay sheekh number ma qaatay maqaan buu leeyahay loogu togo halkaas uu fariistay kayna mar hadda garan ma sameeyo kabeen ogey marka ay maqaatay mobilka uga ma xinaada ama ku way walaan maxay dambeyn ilaahay yaa ilaahay qaar naamna maqli ana uu shadhayn nama ku niri ana sideed u dhameynay sheekh uu tagay warka ku soo siinaya tiisid ugu dhaqsiya badan loo wada galay ana war ku hayate caawa hadan ku wada jiraa arrinta subaxba ka soo fudan duurka waan wada qadayna ka waxa xidid sabarteed bagatay waxaan aad yar ugu kala dhamaanayo maaha sheekha waa in isaga lacag la siiyo ilaa lacag bay siiyeen ma koray la sheekha lacag tayo ma fiisay in gabin adiga isaga la ana dhageysu eeg sheekhu ka fur tii hore ku xidid ma rabo tan u doonaya sheekhu waxaan na qaado ninkale iga sirxam labaad sida ay horayaa adiga sheekhu adiga sheekhu hadduu kugu xidhan ka waran walaal waxaan u sanayaa kadaa aniga ay ugu xidhinay laasiisi horan hayaa hado sixirkan ka furo walaal bis warka ku dhaneysaa seeno ma ku jira lacagta sheekha ma ka hawo shaqo ma diga soo dhameysa riya ilaahay qaan haya degdeg naga dameena kuura walaal walaal bilaash madar kamadarkiisi baan ka dhigayaade kowde walaan wan jecelaa shaqo maan tigin hawo ma jecelkiina anaa aniga ma gelinay sameeyo way walaal anna no alaacad kamaan ha kan lacag kamaan ha kuura naa aniga haye alaacad inaana ninka kaaga furayo kuuri aniga buu jileema dhigan anoo wallahi ilaahay inuu fiis baanayo inaana waxba reebanayne intan ka soo wareejiyo baan adiga ku soo wareejinaya masiixa walaashada sileed soo aniga waa tii burmeeda ay ugu tiri oo ku joogtaaye
وكاس هوشي نوتا سوي كمان يبحسن قال ما أنا بتحاور سوا واحد يور سوي ساعة بريطانيا سكت تجيب مكان إما كا إسكتي عشاء سكت تجيب عشلان نايس عشلان ناكالي من مختو حلال لي نايس ما يورا على ولي يورا مربان واحد سبورة جا قصنا نار درا درا I'm not going to be able to do it. وار أنا قد دايلين مني وانا بيا يستنى من أنا حاجة كوري يكرين مياني وبين بروح يكفى إذا بيلي يني تبع واري أنا تبع خير ما هذا صار وار خير صاحب وحن لي شيء يا واحد حاط الغوش هاي هالغوش هاي تي يا وار نتي نتمير صار نتشبع ونتشبع حي بركان شو حي دوري صار هاي كتري يا ورهاد النكي ساحب كنا إلا السحر ما حد يوشي يقول سحر يا هاي كتري نكي ولا سحر يا كتري يا هاك لا كتري يا روح كريم أورانة هاي أرجع منك من بدك قرنسا وهم هاي كتري تهز سحر كهلا ما هو حاس سحر هاي بكوشك تي ماي تنيك تو هو يبغى ما أتى ولقيت بل السحر كتري حاس ما هو بدك هلا أرن كان هداد أقول إذا أدقو عاد يقول شيء يقول دهنا يتنى هاي ستي أرتو نجا ورايشو وراها ده أنا سحرنا محاط وراها إنها وارين نجا محاسات محانا سحر يا نجا بدك هلا نجا إيه حد دام حاسية تنى هاي ستي وهو حاط يسي الله يستابع وارين نجا يشو إنا هذير خضرو واد سكتشي فتيو والكاسات أنا مسلع يبلون بليهو جيب بيهو في السراد يتشبان ولا هذا محايد يسلعي ده محايد يسلعي شو ناقتي مون نكى مسحرين يا شو بلاك كمان ده حلينا لما وران والله هذا هو شو فلو إذا هذا شو ذا كلا كارد جنابا أنا ميا أنا لفاي هذا كارد حدش لفاي ونو حشو حفنا تما يا مو نين كوا سحرتي نيك ساحب كين هاي بس سحرتي تي هاي أنا ميا كسحرتي هذا هو شيء سحرنا ما يروح كتشري يا إيري هذا نيك وحال كل يوم فلو إذا هذا كارد حبلا بينا أنا وحمل الجودي أنا وحال الديوان حاول كتشر زمان خاصة وارمي أنا كتشرو أنت وحليد يبي برانو بيشتغل كوا البابي إنه يشتغل مرفوع القلم مقضي ما يفهمني. وانت سكدو ذي. هادي أنا ما. لا هو. عمرك ما رحت صدق ترقصه. وانا تقول ده إنه سكدو ده ما أنا مريح هذي كله هين. إذا قيسو. إيه كانوا وحيد ولا قفر يا يوا أو شو أسوي دمعته. هذا مو خلاص. أنا عدت كلوت كدو ذات كرموي. ما إلى حاجة. تيلا نكيلا توريسي. وارد ده. أنا لين نفتي سلب حسنا يا هايو. لا وكل أرتحت هذي كسحر دلة لا وكسحر لها. وارم أهنيك. تم النفط والله انا قصدرين بلاي ورميه كوي جرتيد هذا ماها لعل ما نقول هادين دعل هاي اللي يقولوا هذا مع خضر واكو قدر له ولا اسمنا انا وره دميه دي خاتم بي ورميه هذا ما راه بدك تسحن كوري باكو خدان تمين لو ما كاتم بينيني انغا مركين اللي يري ما ادغ مسنك وار ما صاحب هذا كان دح بلاوي لا هادي دعل هاي حد كشغيسا ادغ هادي اورن هاي سحر ما او سوكا ان هاي واحد نلشن ادغ انكر مد كلام أنا هوش يمكن لما يوم مو نشمنه هذا الله وحنا نكوال غفر وياي وحكلام يكوشك تعرف قال أنت هاي من فهم يستورتو حنك فهم روح معك وحكار الله يبقر ميسدي وحتخلى هذا كل بهذا الكودي في الضين سواد وحسن ما يتيل إنسو ما له إنه وحول جد بالشور يشري ورب على ذا لقو جيني يعني وأنا مري ما نو نشمنه والله هلا إنه كهذا بيما جاي إسكت وقعدنا وحكلام كوش يقول وين أنت كودي يا وعن كوري نتمنى أن الله الله يي وحن والله قصوا فرو ياهو شنو دمعتي الله يسمح بك وكوكا خضر ابنه دمع أرجيز واش توم النقطة برف فاكر داعي برف كوري نمري واحد تنبه واحد تنبه واحد تنبه النمري بقى متى كلي ده يشوف هذا ما إيه شيخ أنا قوم بقول تكلم غرانسا هذا قوم تكلم شو قصه سمو والله أنا شو قي حتى هذا سيء حاول تكتب دب وضسياش نينكن معاك مار الله ما عاد هيني شاه مالك يورت ميت كاري نوري بابا هذا هو كوبير جابي اللي قيسو ولا الرقم يا إيه إنه مرسى نوري بابا
والله وان سو دحاينا ما نحن سميه قرن ماين دو كل حلين يا يا ما بعيش غدو يا نكس ديلر دموتي ما قعن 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 بس وقتك نيوا ما كدبيسد واحد انت ما حن كدمينا شو توري نستيال كام كلست ده انا غير ما انت تشوف ريدي غريان كسو لا ما قرن سا تبي تن ماشي ما يراك انه بانو قيم كي لا فدي حقو ترك مره ماشي وين وين قلب ثاني هو انا قلبي قاغ والله وانا لا لنيا صاحب كي با تو ام مدي غوريا ما توري ما كو اوغلا اي ناك تن و كل دونيا اي بدي حمد انا نيو هيد اورورت ما دمت ولا لكن أنا أقول لك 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 تيو حمد عنا وادينا مركز ساق آخر كوت أبتي ولا نتاس هذا واي سنة ورد ده وادك عشان سقولي وهذا صو نوره صو ولا عتي يا كسوس تفتح أبوه هذيك مغطي وارن عاين ما سن ما هو يا إنا يور يور يدك تجلس مكبو جاي محل عاين صاحبي هكذا كده عاين تين أكتر الله إده جيسو يا ما قلت ساق يا أبو حمد صلاح إنه يجي له يقرني صدق سان وين صلاح يين هذا إنه الله فاك على صو صلاح لين إنك متي مع قاس نور القاع ما حسنا قال لا لا نتوقف كوه تبي وعراك فانسين الناس روح يا أبو العاير وحنا وش محات محات قبل يا ثقات قبل دوتي هري إده جيسو ها بتبقى إلى هالو تيجي قبطو لين نحية ها وقرن ما يين هذا رين ما ناقب سني ما هو يسي سايو يشو در در ثا من ناق ها ورناك تايدي وح إنا هذا روت المحات إنا هذا وارت هذا وقت أنا أقول لك قبل بس هاي ستة أنا أقول ما بختينا ناشف وسام نبي نسيرد بيرد واروح عن الله برق برق لا هذا واحد برق برق لا ما هذا وكايا بناه عرب كيف كاوين هذا نمر نيو عرب كيف ما كستوين كاوين ثاني أنا واحد كله دمائي قال هو ما هو كوتش وين أنا أنا دمائي جد واحد أنا كبا ما هو والله صاحب يا ترى ما هذا ما هذا يا ترى يا تاجر سنتي مدرج ما هو كويس ما تاجر سنتي هاي مدرج ما هو ثاني هو يومي مدرج أنا كلام مين نمر نيو من هذا يا بشر كرمون أحسن، أتوما. ليبان من دونا لا. محدود إيشان؟ ليبان. ليبان. ها. ليبان دونا كيسين. يا بشر. أنا خلاص ده وراك يبغى حلا. حلا. مش هذا واحد عشان لقى ما قلنا. محد تيجي ولا لا. محد ترى واحد مش. دونا كيسين. ناكيسين. ها. وخطأ دي كان. دونا السنة شهادة يسوق شيء. يا ليبان عارض شعر أنا نجتشر. لا لا. شهادة يسوق. شهادة يسوق شراء. يهوي أرسل قوي. وردي بقسمة ده. حلا. ليبان كم واحد. أنا نوبنا ده لحظة. واحد سبعين سنة وقلت شغلة البنك سنة إستا كمش غيّر إني اللي سويته وسني ي ي أمرك أسوي وإيش مانك؟ محمد سكويلي كرا سكويلي كرا سكويلي كرا إني صادر أما دايمك وصاب محمد يلا صادر تليفون بلوي أرض بلوي أرض يلا دايمك أصور حاجة ملا هاريش تلو أرض ساكن محبة صورات يا وحبي واحد سبعين يلا دايمك أصورنا إيه لأن جت شوك دي أرض سلام لنا والله يجي حلو ندقي صح مقصي هش مريت الباب كان باصات كانوا تم فرق بقوان أنا سعنا يوم سجى سجى والله هو بالله أنا دي كتك دون نوش ها صح أنت الحمد لله أكما ليبان بني أربعة ها سو سو صاحب والله قلنا لكن من ليبان قال كسيرة بن فيف وحنيك لهين كلا سعدانية ملا وكويل وكوابي كتب بكو يا ملا ورد الرقم تشرس أنا كمان كلا سعنا يوم إلا هو النبي كو مفتاح بيسير على سين أم حاقرو يا كدو نسا يا هينا
horta meesha la isku soo galeyna yaa ahayd horta adiga mara telefoonka maxay qabowey allah ma ma gwaalate telefoonkii maxay qabowey horta telefoonka allah ma la ila saaku soo garacay muna ma haraga ku xire ma haraga raga ku xire muuji waxna wax xire miyaanu garanana inna lillahi wa inna ilayhi raji'un ma haad na ma lagu habaare ma aan la habaare telefoonka maxay qabowey tuu mashquul sanaaye ما هو دعم حياته دركان ما هو سرقان كده ولا شنو حياته هل كيك كنت دركان ايش هكا دهن ما كوبي عسياشه سوق دركودي ما هي ها انا انت ادابك مره كو سو غراعي هو يديدي نكا سينو الباب كي غفرو و خي يقول نينك ليا غليا نينك سو جيدا هكا ميرد كو استم من بريو كو ورالو يديب معويس يو كود يو و خي يديب درك ييم دكان كاس يالان و هلكان دمر لو متل غلينه ما ان لو عليا نرد برسو نرغا سو خيرته ها waa ma min baan noqot waxaan odhar maxaa ku soo xir hoogto waaye ma hadana waxaan odhar xiranin kaamirooyo aan isku xirna tartay waxaan odhar hadana xiranin laan dumar baan mani badi moosa dumar baan dumarkii rog miswayeen si aan leedirin boo waxaan odhar xidhe qor din gees qaal dharka inta adiga tan rakaa dukaanka dukaanka irida ha inkara digal dharka iska siiga ka saaraya halku arkaan dadkii بس هاس كسيما أرض يسو قاعد نركاد إنكارت يسو عطول وغل هاتها مو هذا إنكار أنا سعو أرض كارت النمو ضي أعوذ بالله من الشيطان ناكب أرض ناس قاعد نركاد وابسوق عادي يقف بلا وقف تهدرتها مواغتها ما نرقى إذا سوحر وماش نرقى إذا قصوكش يا قفك حد لا يبقى إسخاونا يا وعرر يا waxaa du ceebana i taala waa ina xalli arrinkan ilaa otana taa otan kaaran bal orodo dharkan dharkan qabso ho dharkan soo xiro orodo iga soo bedel dharkan soco waxa baaran baa soo xidhan aga soo arribayo dharkan inna lillahi wa inna ilayhi raji'un inna lillahi wa inna ilayhi raji'un munadi a oga say yani ee aragta kaliya ma dharagay soo xiranaysa duu jacayl ma haa waali waxaan aniga ka dambeeyo lacag ku bixiyay may munasan caadi kuma aha maana anigu aan daalaysan ku raadinay mid kale taleefankaaga hal mar dadkii qabowday maskaxdaas isku ka dhufansa maxaa sameeyaa waxba sameeynina hadii aad sameeyso kolba sameeyay waxaas sameeyaa horta halkaan inaad ugu maado qalad bay ahayd haddii mukaabin weeyaan boota ma fikirdan ku siiyay makhri baleeda ma yaabe ya fikirdan ku siiyay waxa isii walay diiday mar allaal markii la diiday laba fiyus ba saa isku ka taabtay ba waxaan sameeyay iskii garan way ka badan waxaad jecel ma kaan imka way ma nolosheed masaasad way maxad saa u galsay ma markasta itimaadi ma markasta markasta ii kaalo aqtiidii joog oo ila qosol oo ila sheegayso aanu ciwiga dambayga khaldamay dad ila sheegaysan weeydii joog weeydii markasta ii kaalo oo ila sheegayso ila joog oo macala ay qaali markasta aan ku iimaan oo kula joogi ka wadhe ay dib dambay u dhicin halkaan ayagu iimaan aanu markan ku way waan iimaanaya ma waa ku waqti kasta soo imaan rabtii ii kaalo mar walba ayo ku oo ila joog meelahaas ii kaxkaxe macuusaha dadka islaameed ee wadooyinka maraya ka soo furanaysan iska daa ay imkana cilneeyabaynaka ma xanuunaysa ay horta kaalay ma afar bilbal ugu dhalay tamayna lagu ma dhalnay fudeydka halkee ka keentay tee fudeydka waxaan ka keenay adigu iga qaba taleefankaaga markan kuuray kaalinay bisa nolosha ma nacawis dilaaba waa istilee iskida waa isku bayayna isku bedooni saadabe isku bino ma yar ma kahay بس اكو ايماني وان كل جوغي امرك هذا كما ويني هذا قد ما كان هاي ايمان هيده قد وين مر سوق اي مغالده سو جوين ميس هاي مكان هنا كان لعبت سنه قاض ها ورا نجم ورا ناصر ها وحالكم بين مريم قرانسا هي دت ادى يقول تريني يوم ما الحر شغل على كنت ماشي اي سوكر مير ها ها ورا ماشي سو ما لو ذكري هل قول بابا نايو هل كي قول ندينا با غلى كامل كريستا kaaso ciyaar banana bay gudumisay waa kaasan ku sheegayaba
ورقفنا اول با صح نوصلنا يا رتي بيد قبا صعب لا يغلط يا والقعان كوما قادي كره دمر باتا قعتي كده والله ما انا رغا ان قفكم دمر كان قبا دي هذا انه هي ما غرق سو ما دغني سو وسمي غرق ما تي دقيت هي ما انا مره دوخني سو مره سيرسان بيا هذيك انا فيرو هي واه هي قعان تمني قاد قبري دلكي جيس اكو قاطو غرق ما انا كغه بحيا لبدي نبا دي سو ناك ودي دي سو ما حودي دي واه سو قبا اخر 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 ما حكو سمس اهلا وسهلا يا اهلا وسهلا بحيا وان سو ايغي حدا وحير غاران حدان عربت كو ديرن سيده بوفنت ابقي ويساني يقبس بالبارك قلافيا ليك انا غنو وريشني والله هو بالله من كوريتيا هدان كوغو يري واي مي غير سو جيتسو ماكو شيغا ناكس شانس مي بلا كيف يكون راسه دوني وليبي انا غير له يما في قدر الشندر او وصان ما تبرك انا سيسي ما حس كي انا انا قاعد بركي انا قاعد ساس ساس انا ما غوالنتيم نينكو ابو قاتل ناكس شانس بوكو رادني هو حدونا قاتل هو حدونا قاتل انت سادو شتي من غير ريبت محل قبلس يما كاناتي قبحت ناكس واحد رادني انت ناتي تكلمك مك ورال ناصر ورنات ورادني شقه ما تقو انت ما عنا بيه ما عبا ما مردو هذا لكم سعوديه مسون دايك ما تقبا يا بعيدي بل ما كان ما تقاق يلا ما حي ما يعني قلت كفالو فيك اه ايما انا روحك لي لعقي كل لعقي كل ناتا وحن رادني بايك نادا نا بارك الحين قرار عود ما حي مك يحل ناتي تكت ايما كناكتي ما انقبن نكي ما انقبن ما حي حله أنا أرت ناقت أسلابك مديني وحصويني ما كان نادر حصو ما حق يلا كعي طلوا ما كذي كريان يعني نادر وأنا نيكي سحر الله هاي تنو طو أنا ما درك صفر لا ما در لأنتي من ولان كر اللوغة طلوا كبي على كان ديجا كبي دوني ما يسوسان كبيحية إيه مكوي ما هلكم تشوف سحر ليه هلكم وذي تشوف كورده daan oo dumar raayo urdo qof waxa ku dhaa arna mar aad la nawaday wariya adu ma nawaday waxa ku ma tagaan ku niriyada waa kaasi u toba ka soo furta ninka haa inoog ha baa adu ma nawaday dadaw ku waru sheekh oo ku tilmaamay inay aanu ku ma dul saata oo markaan u garanay sheekh dadka war sheekh oo sheekh haa waa inoog mar aan dabo wax baxixiyo Yeah, don't send over our delegate. One more cousin, I had come out to Dorta and Marie. إن مريح يا ذيل إنه وإذا مرت وراء واحد وتبدأ كلام يا الله سي من مغلي أنا اسمي نا وجينا أنا مشيخ وكتو سيابا كورية تاعو وتقع على ما يفعل ذي توا كان الباب كان تكجليسان الباب كان غفرية كذو كتشرة تك والله أري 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 السلام عليكم إيه كوس كوس لي نمر شيخ هو تيجنا نيو هذا إنه ذي والله يبان أنا نقول وراء ودلي نقول إني أشواق مني كتير أرضا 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 ولا لا تكون داري شيخ أقلا أنت ولاقة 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 شيخ يرد مدوني الكار إنوكي أنا يا رب كل شيخنا هذا ما نسعة مركي شيخ أقلا يا محمد شقدي سي هو قرنا يا مركا تو قلا دي رسو قلا قرنا مرنيو نا أو يقانا دي تتكوي ما تردو سيف كريا مونا فيصل لينكي كو حدي لا أنا ما نمالي تمام تجينو أنا قومنا قرينا يا نومي أنا وراكم ما حنوصل سمسلة بحيد بس كاتب نعم سبحان الله تطالع ما كان معناه إنه وانشر أنا قلنا وش كيقول قايبة يا تمام يا يدو كويلة والبرادو يا عم ما حنوصل سمسلة وين بقص ما ذي بيوصل يا والله كم مرة عيد يا لا هذا ما تغني تينا كوك جيو أكو أم سلي أنا مرت أمني كينا مري حالا بقول يا لين تي من تير بقول أتني كل عقب يا قاعدة لعقة ها يا أمي نمرت أم سرك صاحب كيسغان مريي يا وا كورا راح ما كو شغان انا مرتس مرتس لي اما سلي كان مرتا ما قالنكا ما حلا قبري يا سلي كان ما نانيكا خاص محل سيوردي واخا سويسه وارتو ما تغي الى هنا متقنن حبرتيد ما كتي وار بح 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 اروا كاس يدا سن هذا ديك لا تي صوت بقلا انا سامي قلنا راح ما تغنى انا قول مي ما بير انا شغان انا مري انا شيخ ابو واحد نقول ترينا توس سنوغ انا كان لباسك كو سوسالي هاوين الله ما يي باريو لو تشيل ارني ايو تي ايو اراد باري حنسن ما ذحب يا كفر انا نك سو دحس سو دحس ما هو هيا دينا تلايا ما هي نقدر نكم كل سيور دي وترى العكس والله ما حد يفريد دوين بوصل والله انت ليش متكي كان يا انك سلام عليكم شيخ عليكم السلام
ما هذا عايشك؟ هذا غيبت غيبت بيح اللي جمع مرة مرة بغيبت بيح جمر غيبت بديك صمت. ما يفرديان. ولا شوقة ولا شوقة. رالي هذا رالي هذا. شوقة ولا شوقة هالغوا هالغوا. كسر دواد كسر دواد. هاي إذا شاكو حنا جاي ربك في صنبار بان لاني. ناس صنبار لهنا فريسو. هذا. ما خلطن. عادوا فريستا. استشيء. هابي بان شاكو من هابي هابي. شاخ. سكورا. ورمتش ورمتش هذا سو كومراد كاك يدنا هضطمي هيا شيخ وحنا جاي رتا حنا وصعوا فينا هذا روح انا روح ارمى هذا بكون فلوني يا هيا شيخ انا مرقام حنا يجي يرد ورشاك تي وشاك